القصہ۔ نی اللہ شمارا خیر بداں۔ نی ہمشہ لوگی و سوتکن نی، گوشی رند کار نی، اور دیگہ یہ احمد کا غیر چا دریا دور دئیگ دگہ ہچ، مئے جنینی کوشارینتاں، لوگی مئے سوتکاں، دگہ و ہچ پر ما نشتہ۔ نی اگہ بریں دگہ ٹگی کن ما رد داں، دگہ اصلاً ہبری گوش نداریں۔ گرے گونی کنی، بریں دریای دور دیں۔ وہد من تا پت کت و واجہ ہبر یک کو، اتکن گونی ٹیریں آرتے کہ چو احمد کو جا بی گونی۔ گوشی آ برات محمد کو سادہ اے۔ بلے اے نہ، اے ایشی ءَ مئے کار درو ہراب کتگاں۔ گونی ءَ مزنیں وجہ درے گت تورگے۔ احمد چہ دیر ءَ دیت، گوشی بگرے احمد کا۔ اے دے ما دے آت کپت احمد کا دست ءَ چار پنچ نفر داں گپت احمد وجہ گونی ءَ کت۔ ہاں، ترا دگہ ہچ راہ نے، بادیں ترا دریا ءَ دور بدیں۔ تو مارا کشت ایر کو، جنین مئے کشت، زمین مئے با کو، لوگ مئے سوت، دگہ راہی نی۔ نی تئی دوا پکا دریا ءَ دور دئیگن دگہ ہچ۔ مردمے کہ بہت گونے آ ہر جاگہ برندے نا۔ نی وجہ شی چے نہ بیت، شہ وترا گونی ءَ کت، وجہ لبڈہ کو، ہرے ءَ کت، ہرے سرا و برت رپتاں۔ جائے شی پلان جاگہ سیریں پادشاہ چوکے بریں، اودے ورگ مرگے وریں۔ کائیں احمد کو دریا بچا دور دیں، ادا چو ما بچنڈینی دریا کرا کپی، پدا کہ پدا دگہ چٹی بڈا کپی مئیگا۔ یہ مارا نہیں لی چو پتر رگا۔ جندیں کشی رند اگہ بیائے ڈنا، اولا مئے لوگ زنی جندیں جان۔ او۔ گوشی او ہمے کارا کنی۔ واجہ ہمدا جنگل ءَ جاہے کہ چیرے دا، درچک مرچکان توکا، وت شدہ نہ پادشاہ چک سین ورگ مرگے، چربی نرمی رنگ گریں وریں کائیں۔ رپتاں واجہ ہمودا پہ ورگ ورگا۔ اے گونی توکا بچارگیں احمد دیتی، اوہو، شپانک آوازے نا۔ پسانی تواریں معلوم بیا گونی توکا اگہ ڈنا نگندی، بلے آواز ءَ اشکو نا۔ گندی او پس تواریں واجہ پسانی ہم پادانی آواز انت و شپانکیں واجہ زہیروک جنگ انت، واجہ قلمیں گون انتی، قلم جنانیں پیدا انت۔ ایشی اولا لگے ہمیں گونی توکا توار چی آلا۔ من بٹ گوشت نوروں، پادشاہ چکاں نگروں۔ من بٹ گوشت نوروں، من پادشاہ چکاں نگروں۔ اے شپانک چارے آوازے پیداگیں، اولے آواز، آواز کجا پیداگیں؟ من بٹ گوشت نوروں، من پادشاہ چکاں نگروں۔ نی واجہ شواز، شواز دا ہمیں آواز در گیا، اتکا ہمیں آواز کہ اوہ مردمیں گونی ہیں۔ ہاں، اڑے ترا کئے گونی کتا؟ گوشی من پادشاہ مردمان، نوکران، پولیسان گتا گونیا کتا کہ حتماً ما ترا بنے پادشاہ چکا دیں۔ گوشتا من پادشاہ چکا نگروں، بٹ گوشت نوروں۔ زور منا گو لوٹاں پادشاہ چک۔ گوشی با منا وتارا جن ہا، منا پرچہ دگہ جنے دے۔ گوشی نا، پادشاہ چکا ترا لوٹی۔ نی شپانک سادہ یہ شپانک گو من بٹ گوشت وروں پادشاہ چکا گروں۔ گوشی گونی دپا تو پچ کن من ترا گوشوانی۔ گوندے پچ کو شپانک ءَ گونیا کت۔ گوندے بس ہر بات کن۔ تر بریں دریا دور دیں۔ فقط بگم بٹ گوشت وروں پادشاہ چکا گروں بس خلاص۔ بلے سک سک بگش۔ و شر۔ شپانک ءَ گونیا کو شپانک اولا ہچ نہ گو سادہ یہ بیچارہ۔ گپ نہ کو۔ آ واجہ آ سہ چار نفر تاں واجہ ورگے ٹاٹیں وارتے پادشاہ چک سیرا باریں وارتے واجہ آتکن۔ آتکن گوشی گونی واجہ بڈا لیٹیں دیم پہ دریا۔ آئی چارے منا برگا نی لگے پھر توار کنگا۔ من بٹ گوشت وروں پادشاہ چکا گروں۔ گوشی ترا شریں پادشاہ چکے دیں تو صبر کن۔ بٹ گوشت ہیں دیں، پادشاہ چکاں تر دیں۔ نی و گنوکے، نی سرا ہم شی برابر نہیں۔ احمد کہ ہمشی بٹ گوشت وروں پادشاہ چکا گروں، پادشاہ چکا ترا داں۔ او، تئی پیمیں نمونہ و نیت دروگ بند۔ او۔ نی واجہ نی ہمے گپ کنگے شپانک بیچارہ ویل فون نہیں، گوشی بلکہ من ویل کناں۔ من بٹ گوشت وروں، پادشاہ چکا گروں۔ ترا برگیں پادشاہ چکا دیں، ہچ مگو تو بس۔ او مئے سرا درد مدے، ما ترا بریں ہمودا۔ پادشاہ گو ہر با قبول کن بیارتی۔ شون برے ہمودا؟ گوشی او۔ چارشی آوازاں کم کہ دگرے، گوشی نہ، اشی باز گریتا، آواز تغییر بیتا۔ با وجہ دریا بیچا گئے ہمودا دور دات و رپت میتگا۔ رپت میتگا آنچی پیسرا وجہ احمد کجا میتگیں رمگے پسی گوں۔ انچیں پسیں وجہ ٹیریں بازیں۔ اے نہ کریں دگہ بازاری پس بیتگیں، شپاں گپتگ پس یارتگاں۔ اچھا۔ وای، احمد گوشت رمگے پس گونے لوگ دپا بستا۔ ہاں احمد، اوڑے ربودگاں گوشی۔ من با دریا کرا دور دا۔ شما کم کہ توکتر من دور داتے۔ من گوک، ہشتر، انچیں ہرچی من کن دست نرس۔ حیف کہ شما من کرا دور دا۔ اگہ شما من دریا توکا دور داتیں، انچیں ہشتر، انچیں گوک، انچیں کارگر، انچیں اس، قاتل، انچو مچیں دریا پر۔ اوشی منی چوکا بر، اوشی منی چوکا بر۔ احمد گو چارے چو من ویل وا نہ کناں۔ جنین رندا من ہچ کت نہ کناں۔ مردینان بروں دریا دور دوں، جنین گڑ من ہچ نہ کناں۔ واجہ درو گئے گوشی دست پا چو نہ، چو بعدیں شمار گونیاں بکنے۔ او۔ چو شمار دور کنے، شما پد در کے پایدی چی، آ چیر چیر ہیں۔ بعدیں چیر چیر بروے۔ واجہ گونیاں کدن درو۔ دست پاد بست چو احمد کو انچو دست پاد بستگ تا نا۔ انچو کہ دست پاد بستن کہ گونیاں کتن، گونیاں دپ دوت کن۔ واجہ ہر یک کہ بر دریا دور دے، بر دریا دور دے بازار مردم۔ چوک۔ گوشی یہ بلکے ہستا، آیا نماسگے ہستا۔ گوشی من نماسگاں برے گوں۔ گوشی بلو تی نماسگا، بل گوانڈیں پس در کت نکن۔ گوشی نہ، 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 بری تی گوں۔ بلی یا بزے شوقیں کاری، شیری۔ او۔ اگہ دگہ و ہچی نبی، شیری و مرد و شپی۔ ایش احمد کا بچار کا زرے دیم آدم اشارہ کو بلو کا، نہ سمجھے بلو کا گوش کر رہتا۔ اوشی بری تی گوں بنا شیاں دست پادے بستن واجہ کتے گونیا۔ برتے واجہ ہمودا و دور دانی۔ اے مردمی کہ آپا کپی چو نفس کشی، آپ چو پٹ پٹ کترہ کترہ کئے برزا نا۔ اے نماسگ دور دا چارتی انچو کہ نفس گیر بی نفس کشی، انچو آپ چی بی نا۔ برزا کہ کم باز در بوکی نا چو نفس کئیتن برزا۔ چو وشگاں چے بندی تو برزا کہ آپ چیرا چے۔ آیا این بالکا گو نادرو من چوک نماسا گوشی، تی نماسا گوشی کٹی بیاروں کانٹی۔ گوشی نا بے بالا گوشی کٹی بیار کانٹی نیارے کہ میں پشکیں کا دری۔ یا کو توار کن لولے گو احمد کا لولے سرا زیری آپا کنت۔ گوشی بابا گوشی کٹی بیار۔ گوشی بس گوشتوں۔ نی ما شما بریں وت کائیں چو و پس ادا و نہ پس دیراں بادیں براں چنچو را شاں آپ بارتیں ہمودا نی چن کرن۔ من چنچو روچ آپا بیتوں دمارتگ نوشی او۔ درو شتاں واجہ نی شپا کجا واب کن مردیں برتا در دریا دور داتگاں۔ احمد ٹش پشیں۔ مردماں سر واب دا احمد کا رمگ زو بروک شت کنے۔ صحبہ جنین پاد کن جندا منی وقت کشاں۔ و جنینی زورتاں براتی زو برو دگہ بازاریں لوگ اڈ کنیں، ما شما نندیں پس و مارا خدا داتا۔ احمد گوشی ما و نندونی وروں شما سیٹوں۔ او وتی براتی گو تو پس چارین، چارین تو کنے۔ گوشی او پس چارین منی کاریں۔ واجہ پس بو برات واجہ چارین شیر بچ روگنے ہمودا واجہ کوہ جای مال ہستا مال چارینے۔ مال چارین تو واجہ لاپ احمد کا گپت وا واجہ۔ من دا ہمدا واجہ من گون تو۔ احمد واجہ بی مالداری و وت براتا۔ جنین ہم واجہ شپا بچ روگن ات، مستگ ات، او کشک ات و شیلانچ ات، رنگ رنگین روگن ات۔ واجہ ہفتگ ماہ پورا نبی واجہ احمد کو محمد کو واجہ بغل گوات گپتا نا زنڈ زنڈ ٹائٹ ٹائٹ۔ انچے ٹیم وش احمد کو پس پس بیارتن ادا میں ملک ایران روگن کاتیں۔ احمد کو لوٹائنگ لوٹی وت پسان بیاد روگن موگن مرد زورتگ احمد کرا چے۔ شر زر مر احمد کو رستگ اوڑا۔ سلامت باتی واجہ۔ ما دا ہمدا واجہ گونتے احمد کو ہمشن گوش مولا ما وتی مال دنیا رستگوں۔ تو گیشتر نندے و جند شدا و کول گپے دیما دیم بی۔ برو وتی راہا وتی ملکا بہترین۔ تو اینچو مدت مئے ہمراہ بیتگے، ترا شیرے شیلانچے وارینے، زیرے وتی راہ گر برو۔ ما گو شر۔ احمد ہمینچو بی زبر بی، ما انچو کہ ہمراہ اتیں، 1 کیلو شیلانچ مارا دا۔ او یا بوتلی شیر دوگی مارا دا، ما وارت واجہ ما حرکت کو، مشین اتکیں ہمینگو۔ زرے مارا داتی، زر ما کو ہرے واجہ، ہرا مارا دا چرے بلا نسبت۔ لیٹ گئے بلا ہما احمد کو ملکا، احمد کو ملکا ہم گگڑوکے ہا واجہ۔ ما گگڑوک پولا واجہ لیٹ گت کپت۔ ما دا ہمدا گون تھے واجہ۔ مئے قصہ واجہ ہلاس بی۔ شما شپ شمئے وش با، درا و درو باتے۔ شما چون بلک نماسگ وڑا بادیں ہر شپ یک قصہ لوٹے دن، قصہ منی کرا ملگی واب نہ کپے۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ مئے قصہ نی پہ اختتام رسگیں۔ او دگہ نیست، سئے چار دانگا گیشتر۔ مجبورن دگہ قصہ الانبیاء مزنیں بعد ہمائی بانو ترجمہ کنو، قصہ ہلاس بیتن۔ مارچا رستم زالگا جنیں کتاب، کتابان دنبان، بلے انگا مئے ڈیکا نہ ترتگاں۔ لہتے شوقیں کتاب ڈیکا بتریں، کتاب مردم بوانی ترجمہ کن شرے۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ شپ شمئے وش بات و درا و درو باتے واجہ۔ اللہ میارے، اللہ حافظ۔ انی و صبح 1 گھنٹے مردم استراحت کن۔ سلامت باتے، اللہ میارے۔ شپ شمئے وش بات و درات و دروت بات۔ من زاناں زربین من کجا کو۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ من بے زربین۔ زربین من گار پریشان شی۔ نی سراں ایر کدا۔ برابر 11 دقتیں واجہ۔ 11 دقت و 55 ثانیہ ایں واجہ۔ ہما بگریں 12 دقت۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ شپاں شما وش با۔ واجہ غلطی ایدے مادے من بی بزرگواری ببخشی، چے دیرگیں قصہ ہے نا۔ کامل مارا چے نہ، جائے بلکہ شمشتا، جائے کم گیشی بیتا۔ بزرگواری ببخشی وتی، اگر جال برز جائے چیزے بیتا۔ سلامت باتے، اللہ میارے، اللہ حافظ۔ شپاں شما وش با۔ سلامت باتے۔ اللہ میارے، اللہ حافظ۔ نی برے بوپسے، شما یک روچی نماز واگ پہ گناہ مئے گردن کپاں۔ اللہ میارے، اللہ حافظ۔ التماس دعا بقول گجران۔ اللہ میارے، اللہ حافظ۔